السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت وچ اڄ وی ہک سانحے دے نال۔ اڄ والے ہک ٻہوں وݙا سانحہ ہے، میں اس کوں آکھساں سانحہ بہاولپور۔ کل رات ہک ٻہوں اندوہناک تے بہت ہی افسوسناک واقعہ پیش آئے۔ شاید تساں بھراواں سوشل میڈیا دے اتے ݙٹھا ہووے کہ کل ہک پورے خاندان کوں قتل کر ݙتا ڳیا۔ پنج بندے قتل تھی ڳئے۔ ہک نجی کالونی دے وچ ہک خاندان رہائش پذیر ہئی۔ 40 سال دا کاشف، ہک اوندی وائف عروج خان، ترے انہاں دے بیٹے ہن، ہک انہاں دی بیٹی ہے۔ نامعلوم افراد یا فرد انہاں فائرنگ کر کے قتل کیتا ہے۔ جیڑھا گھر دا سربراہ ہئی کاشف، جیندی عمر 40 سال ہئی، اس کوں اتھاں گردن دے وچ گولی ماری نے۔ تے جیڑھی اوندی بیگم ہئی عروج، اس کوں سر دے وچ گولی ماری نے۔ ترے انہاں دے جیڑھے بیٹے ہن، انہاں کوں سینے دے وچ گولیاں مار کے قتل کر ݙتا ڳیا، جنہاں دیاں عمراں 15 توں 11 سال تک ہن۔ ہک انہاں دی ٻچی تھوڑی زخمی ہئی تے بے ہوشی دی حالت وچ بیڈ دے تلوں ملی ہے، جیڑھی اس ٹائم ہسپتال دے وچ ہے۔ تے اس گھر دے وچ پنج بندے جیڑھے نا، اے قتل تھئے۔ شہید ہی آکھو انہاں شہیداں کوں۔ تاں اصل وچ اے فیملی جیڑھی ہے نا، اے رہوݨ والی احمد پور شرقیہ دی، تقریباً 45 کلومیٹر بہاولپور توں اڳلے پاسے۔ تے اس دا ہک بھائی ہے خرم، او آہدے کہ میں فون کریندا رہیاں، بھائی میرا فون نہیں چایا، کیونکہ جیڑھی رات اے قتل تھیندے پئن، انہاں دی والدہ دی طبیعت ہئی خراب۔ خرم آہدے کہ میں اپݨی والدہ کوں نیوݨا ہئی ہسپتال، تے چار پنج دفعہ اس اماں دی خیریت واسطے فون وی کیتا ہے، تے میری ڳالھ انہاں نال نہیں تھی سڳی۔ تے او بار بار فون کریندا ہئی والدہ دی طبیعت پچھݨ واسطے۔ تاں میں بھئی سویرے جیڑھا نا اس کوں فون کیتا ہے، بھئی اس کوں والدہ دی طبیعت دا میں ݙساں چا۔ تے او فون نہیں چیندا۔ بار بار فون کریندا رہیاں بھئی، فون ریسیو کوئی وی نہیں کریندا پیا، گھر دا کوئی فرد وی، کہیں the phone he receive نہیں تھیندا۔ اور انہاں دا ہک پڑوسی ہے حاجی اقبال بھٹہ، خرم دا، جیڑھا خرم the partner وی ہے، سئیں اے چھوٹا موٹا کاروبار کریندے ہن۔ اس وقت خرم فون کیتے حاجی اقبال صاحب کوں، بھئی یار میرے گھر پتہ کر، بھئی بھائی فون ہی نہیں چیندا پیا، بھابھی نہیں چیندی پئی، کوئی بندہ فون نہیں چیندا پیا، تے میں وی آنا۔ توں اس فون تے ݙسیا، یار دروازے تاں بند ہن، تے دروازہ کھڑکیندے رہے ہیں، تے کوئی جیڑھا نا رسپانس نہیں ملا۔ جیڑھی کم کرݨ والی آندی ہے، اس وی دروازہ کھڑکا کھڑکا کے ول ڳئی ہے، تے جیڑھا ݙودھ والا آئی، او وی دروازہ کھڑکا کھڑکا کے ول ڳئی۔ خرم جیڑھے موقع تے پہنچے، اتھاں حاجی اقبال ہی کھڑوتا ہئی، ہک ٻیا بندہ، غالباً پٹرولنگ پولیس والا، او پولیس وچ ہئی، او وی اتھاں ہی کھڑا ہئی۔ اے وی پہنچ ڳئے تے کچن دی کھڑکی کھلی ہوئی ہئی۔ اس کھڑکی دے ذریعے اندر ڳئے، دروازہ کھولن، کوئی فورس انٹری دا نشان تاں باقی ہئی کوئی۔ تے جیڑھے اندر ڳئے، پنج لاشاں جیڑھے نا پئیاں خون دے وچ لتھ پتھ۔ پولیس کوں اطلاع کیتے نے، پولیس آ ڳئی ہے۔ ڈیڈ باڈیاں کوں گھن ڳئے ہاسپٹل وچ پوسٹ مارٹم واسطے۔ ٻچی تاں ہݨ سٹیبل ہے تے خیریت نال ہے۔ اڄ اس کوں دوائیاں وغیرہ ݙتیاں نے۔ 4 سال دی ٻچی ہے، جیڑھے ہوش وچ آسی تاں کوئی مزید جیڑھی کوئی ڳالھ بات ہوسی، او ݙسیسی۔ تے فی الحال تاں کوئی پتہ نہیں لڳدا پیا۔ اے خرم ہوݨی چھ بھیݨ بھرا ہن تے اے ہک ٻہوں ہی اندوہناک واقعہ یار، جیندا کہ ٻہوں زیادہ افسوس لڳے۔ اللہ پاک غریق رحمت کرے انہاں کوں، جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے، لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ یار، ٻہوں ہی افسوسناک واقعہ ہے۔ دشمنیاں ہوندیاں یار، لیکن معصوم ٻچاں کوں قتل کرݨا یار، کتنے شقی القلب لوگ ہن یار، جیڑھے اے معصوم ٻچاں کوں قتل کرن۔ اے معصوم ٻچے کوئی دشمنیاں پالݨ دن یار، یا اے کوئی دشمنیاں کرݨ دن، جنہاں کوں اتنا بے رحمانہ طریقے نال قتل کیتا ڳئے۔ تے پولیس فون انہاں دے جیڑھا نا، او وی اپݨے انڈر تلے گھن گھدے۔ تے پتہ لڳسی آخری کال کہیں دی تھئی ہے، کتھاں کتھاں کال تھئی ہے، CDR کڈھویندے پئے، ساری جدید طریقے نال تفتیش کریندے پئے۔ اللہ پاک رحم کرے یار، اللہ پاک کرم کرے۔ بڑا افسوسناک واقعہ یار، یقین کرو بھئی، انتہائی افسوس لڳا ہے۔ دوستو، دشمنیاں ہوندیاں ہن، لیکن اس حد تک نہیں ہوݨیاں چاہیدیاں کہ پرلے دا خاندان ہی تباہ کر ݙے۔ کوئی ایسی دشمنی تاں ہئی نہ انہاں دی کہ جیندے نال پورا خاندان انہاں تباہ کیتا۔ ایہ ہکا 4 سال دی ٻچی جیڑھا نا بچی ہے، باقی انہاں خاندان تباہ کر کے رکھ ݙتا ہے، ختم کر کے رکھ ݙتا ہے۔ اللہ پاک رحم کرے یار، تے اللہ پاک انہیاں دشمنیاں کول ہر مسلمان محفوظ رکھے۔ سمجھ توں ٻاہر ہے ہݨ جیڑھا سانحہ مڈھ ہئی، ایندے وچ جیڑھے بندے درزی ہئی، ہک لت کول ٻڈھا ہئی، منڈا ہئی، جیں اپݨے ٻچہ کوں قتل کیتا ہئی، اوندا وی فیصلہ تاں آ ڳئے۔ اٹھ دفعہ اس کوں سزائے موت، 5 لاکھ کتنا شاید جرمانہ ہے۔ تے اتنے شقی القلب یار، پتہ نہیں یہ بندے کس قسم دے بندے ہیں یار، جنہاں رحم تک نہیں آندا۔ اللہ پاک مہربانی کرے۔ یہ اڄ دا سانحہ ہے جیڑھا میں تساں دوستاں دے نال شیئر کیتا ہے۔ کل وت انشاءاللہ ملسوں تے نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔